ڈی جی I S P R lieutenant general احمد شریف چوہدری ءَ گوشتگ، کشمیر یک میان استمانی تسلیم بوتگیں تنازعہ ایں۔ بھارت ءَ پہلگام ویل ءِ ہچ وڑیں شواہد پیش نہ کتگ، اے ویل ناشرکاری ءِ بہانہ ءِ وڑا کارمرز کنگ بیتگ۔ آئی ءَ انکشاف کتگ کہ جعفر ایکسپریس ارش ءِ ذمہ واری بی ایل اے ءَ بھارت ءَ چہ کمک زرتگ۔ دہلی ءِ بازیں سیاستدان ءُ ریٹائر فوجی افسران اے ویل ءِ پلہ مرزی کتگ۔ قلعہ عبداللہ ءِ دمگی بازار ءَ ویہیکل بون آئی ای ڈی تراک بیتگ۔ تراک ءَ دو شہری شہید بیتگ ءُ 11 ٹپی، جبکہ درستیں قانون نافذ کنوکی ادارہ ہائی الرٹ کنگ بیتگاں ءُ دمگ انگر کنان ءَ سرچ آپریشن بندات کنگ بیتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ قلعہ عبداللہ گلستان مارکیٹ ءِ تراک قابل مذمت ایں، شہیدانی کہول ءِ گم ءَ شریک ایں، اے ساعت ءَ اثرمندیں کہول ءَ ایوک ءَ یل نہ کنیں۔ بے میاریں شہریانی شہیدی منی دل ءَ باز رنجیدگ کاں، ٹپیانی زوت صحت یابی ءِ واستہ دعا گو آں۔ قلعہ عبداللہ ءِ دمگ گلستان ایف سی قلعہ ءِ نزیک مارکیٹ ءَ تراک ءَ ڈپٹی کمشنر قلعہ عبداللہ ءَ ترندیں لبزاں ایر جتگ۔ ڈپٹی کمشنر ریاض خان ءَ گوشتگ، ناشرکار بظاہر ایف سی قلعہ ءِ دیوال تباہ کنگی بوتگ۔ کوئٹہ ءِ دمگ نیو سریاب ءَ حجام ءِ دکان ءِ سرا ناشناسیں مردماں تیرگواری کتگ۔ پولیس بنشون ءِ ردا تیرگواری ءَ چہ دکان ءِ مالک بیران بیتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار سہیل ءِ نام ءَ چہ بیتگ، ہما کہ رحیم یار خان ءِ جاہمنندے۔ کوئٹہ ءَ مروچی ہزارہ برادری وتی دود ربیدگ ءِ روچ ءَ برجم دارگ ءَ اِنت۔ ہزارہ برادری ہمک سال 19 مئی ءَ ثقافتی روچ ءَ برجم داری۔ ماہ ثقافتی چیز ءِ نمائش ءُ مراگش ءِ اہتمام کنگ بیتگ۔ مرد ءُ زالبول ثقافتی لباس زیب تن کنان ءَ مراگشاں، مردین ءُ زالبولاں وتی ثقافتی پچ گورا کنان ءَ مراگش ءَ بہر زرتگ۔ مزن وزیر شہباز شریف یک روچے تر ءُ تاب ءَ کراچی ءَ سر بوتگ۔ مزن وزیر ءَ آپریشن بنیان مرصوص ءَ کرد ادا کنوکیں پاک بحریہ ءِ ورناہ ءُ افسراں چہ گند ءُ نند کاں۔ بھارتی بحریہ ءِ جارحانہ عزائم ناکام جوڑ کنگ ءِ سرا پاک بحریہ ءَ خراج تحسین پیش کاں۔ پشاور ءِ دمگ خٹکو پل ءَ لوگی ءَ ملزمان ءِ تیرگواری ءَ چہ یکیں کہول ءِ شش مردم کشگ بوتگ۔ زالبول ٹپی بیتگ۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں مردمانی تہا سئے زالبول ہوار اَنت۔ ٹپی بوتگیں زالبول لیڈی ریڈنگ اسپتال ءَ سر کنگ بیتگ۔